والوزن والفضل والعدل والنظم والعظم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإعلان وبإتقان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحده وحيدا وأحدا بلا مدد وجدد ونسب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وخاتم الأنبياء. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. آمنت بالله، صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عاشق رسول بآواز بلند منهنجي حبيب سهڻي جي ذات تي ڏاڍا درود پاڪ پڙهو. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما دائما أبدا أبدا. تنهنجو مڪو شوڪت وارو، تنهنجو مدينو عظمت وارو. تنهنجو مڪو شوڪت وارو، تنهنجو مدينو عظمت وارو. تنهنجي جماعت سڀ کان برتر، شافيء محشر ساقيء ڪوثر. تون آن طيب، تون آن طاهر. تنهنجا چارئي يار ڀلارا، واهه جا مڙس مٿير پيارا. اسان صديقي، اسان فاروقي، اسان عثماني، هٿ مٿي ڪري چئو اسان حيدري. تنهنجا چارئي يار ڀلارا، واهه جا مڙس مٿير پيارا. صديق عمر عثمان و حيدر، شافيء محشر ساقيء ڪوثر. تون آن طيب، تون آن طاهر، راشد تنهنجي در تي آيو. ناصر تنهنجي در تي آيو. ان شعر جي خواهش به هن فقير ڪئي آهي ته اهو شعر ٻڌائينجانء. راشد تنهنجي در تي آيو، خالد تنهنجي در تي آيو، ناصر تنهنجي در تي آيو. نظر ڪرم ٿئي الله خاطر، شافيء محشر ساقيء ڪوثر. تون آن طيب، تون آن طاهر. تنهنجون بيبيون شانن واريون، تنهنجون نياڻيون ڀاڳن واريون. نبي جي نياڻين سان ڪير مقابلو ڪري؟ مولانا فيض محمد جسڪاڻي صاحب ٿو چئي سائين اڳي به توکي 10 منٽ مليا منهنجي جلسي ۾، اڄ مڙئي ڪجهه هلجانء جماعت جي دل خوش ڪر. مان دل ۾ سوچيو ته مولوي مان کي ڪٽي ڇڏيندو، ٻئي سال گهرائيندو ئي نه. اڳئين سال سائين عبدالمجيب جي ڪري مان ڏهه منٽ واعظ ڪيو پر هن جي ڪا محبت آ جو وري ٻيهر ياد ڪيو اٿئي. اڄ به اهو جيڪب آباد جي پاسي هيم. مان چيو سائين هاڻي تنهنجو جلسو ختم آ مان نه اچان. چيائين نه سيد جي دعا ٿيندي ڀلي اچ. مولانا فيض محمد سخي آ الله هن جي جلسي کي قبول فرمائي. تنهنجون بيبيون شانن واريون، تنهنجون نياڻيون ڀاڳن واريون، تنهنجو گهراڻو سون سراسر، شافيء محشر ساقيء ڪوثر، تون وان طيب تون وان طاهر. الحمدلله اڄ 2 فيبروري سن 2025 آچر جي شام مدرسه فيض القرآن حماديه سدوجا باء پاس پنو عاقل محترم جناب مولانا سائين فيض محمد جسڪاڻي صاحب مولانا رفيق احمد ميراڻي صاحب ڀائو اسرار آزاد ڪلوڙ صاحب سڀني جي بار بار رابطن سان ٻيون دفعو مونکي الله تعالي هن پلاٽ تي قرآن ٻڌائڻ جي سعادت نصيب ڪرائي آ. هڪڙي آيت پڙهي آ اڌ ڪلاڪ بيان ٿيندو انشاء الله پوء وري سوا پنجين بجي نماز پڙهداسين ائين نه سوا ڇهين سج لهي ٿو سوا پنجين نماز پڙهداسين پوء به ڪلاڪ بچندو توهان جي محبت ۾ هلون ٿا جيڪي ٿڪجي پيا آهو ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. ها ها سائين ماشاء الله هي جاڳن ٿا ڀلا جيڪي جاڳو ٿا اهي چئو سبحان الله. منهنجا دوستو! مان جيڪا آيت پڙهي آ ان جو خلاصو اهو آ، الله رب العالمين ٿو فرمائي، پني عاقل وارو منهنجو حبيب سهڻو محمد رسول الله مؤمنن جي مٿون وڏو شفيق آ. نبي جي شفقت جا ٻه واقعا ٻڌايان تان جو ايمان تازو ٿي ويندو ڇو ته سيرت النبي عظمت قرآن جو جلسو آ. منهنجو سائين ايڏو شفيق هو جو هڪڙي صحابيء نبي صلي الله عليه وسلم کي تحفي ۾ يمن جي چادر ڏني. ڪهڙي ملڪ جي؟ يمن جي چادر. نبي صلي الله عليه وسلم چادر پاتي، سائين جن کي ڏاڍي ٺهي پئي. حضرت عمر ٿو چئي يا رسول الله ڏاڍي ڀلي چادر ٺهي ٿي. ڪجهه ڏينهن گذريا، سيرت جا ڪتاب ٿا لکن، هڪڙي صحابي چيو يا رسول الله منهنجي دل ٿي چوي اها چادر مان کي موٽائي ڏيو. اها چادر مون کي تحفي ۾ ڏيو. هي وري ٻيو صحابي، هڪڙي ته ڏني نه، هڪڙي وري چيو مان کي ته تحفي ۾ ڏيو، مان کي وڻي ٿي. مان توهان کان پڇان ٿو، اسان به سيد آهيون، اڄوڪي ڪنهن سيد کي يا پير کي ڪو مريد مال ڏي، وري ٻيو ڪو گهري ته سيد ڏيندو؟ چوندو اڙي اسان جا مال تاڙين ٿو، اسان کي مريدن ڏني آهي وري توکي ڏيون؟ سخي پير آ ته اها ٻي ڳالهه آ، نه ته گهڻا اهڙا پير آهن جيڪي مريدن جو مال موٽائي نه ڏيندا، پر مديني واري سائينء جهڙو ڪو مرشد ته ڏيکار. محبوب صلي الله عليه وسلم جهڙو ڪو استاد ته ڏيکار. شاگرد چادر گهري، منهنجي سائينء پنهنجي ڪلهن تون چادر لاهي ان صحابي کي ڏني. اهڙي چادر جنهن جو ذڪر به الله قرآن ۾ فرمايو آهي، يا ايها المزمل. جنهن کي قرآن وڻي سبحان الله چوي. الله اوهان جو جلسو قبول فرمائي. چادر وارو نبي ڪڏهن ٿو چئي يا ايها المدثر او ڪمبل وارا نبي، ڪڏهن ٿو چئي ياسين والقرآن الحڪيم نبي. منهنجي سائينء چادر لاهي ان صحابي کي ڏني. حضرت عمر سائين کي اها ڳالهه ڏکي لڳي. حضرت عمر ڪاوڙ ۾ ان صحابي کي ٿو چوي، نبي سائين کان ڇو چادر وتئي، نبي جي ڪلهن تي ٺهندي هئي. صحابي چئي ٿو، سهڻا عمر، قرآن ٻڌي اڃا جماعتي اچن ٿا، سبحان الله ته ڪر، جيڪي ويا اهي موٽي ٿا اچن. قرآن ڇڪي جماعت کي وٺي ايندو، توجه ڪيو. مان مجبور هيم، پري جلسو هو، پر پوء به الله جي مهرباني رب پهچايو. مديني وارو سائين منهنجي دلبر نبي چادر لاهي صحابي کي ڏني. صحابي چئي ٿو سهڻا عمر مان ان ڪري چادر وتي آ مان پاڻ ڪونه پائيندم گهر پيٽيء ۾ لڪائي رکندم ۽ گهر وارن کي چوندم مان وفات ڪري وڃان ته منهنجي ڪفن ۾ مون کي مٺي محمد جي چادر ڏجو. الله اڪبر نبي سائين جي چادر. ها قبر ۾ مون کان ملائڪ سوال جواب ڪندا، پوء ملائڪن کي متان جواب ڏئي نه سگهان ته چوندومان مان ان محمد جو نوڪر آهيان جنهن جي چادر پنهنجي ڪلهن تي تحفي ۾ پائي آيو آهيان. اي متان قبر ۾ جواب ڏئي نه سگهان. هي حضور جي شفقت جو وري ٻيو واقعو ٻڌ ته ايمان تازو ٿي وڃئي. ٻڌو جسڪاڻي صاحب مولانا فيض محمد جي دعوت تي اچڻ وارو، ڀائو اسرار آزاد صاحب جي دعوت تي اچڻ وارو، منهنجو دلبر نبي، منهنجو سهڻو نبي، ڪائنات جو سردار ڪيڏو ته شفيق آ. هيئن صحابه جي مجلس آ، منهنجو محمد صحابه جي وچ تي ائين ويٺو آ جيئن رات جو ستارن جي وچ ۾ چوڏهينء جو چنڊ ويهندو آ. تڏهن ته چئي ٿو ابوبڪر ادھر عثمان ادھر اڪ سمت علي اڪ سمت عمر ان جگمگ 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 تارون مين مهتاب ڪا عالم ڪيا هوگا سرڪار دو عالم ڪي رخ پر انوار ڪا عالم ڪيا هوگا جب زلف ڪا ذڪر هي قرآن مين تو رخسار ڪا عالم ڪيا هوگا معراج ڪي شب جب الله ني محبوب اپني ڪو بلوايا سوچو تو سهي ان دونون مين گفتار ڪا عالم ڪيا هوگا. منهنجي رحمت وارو نبي، ان جي محفل ۾ هڪڙو صحابي آيو، نالو اٿس حضرت سعد، سڀ چئو رضي الله عنه، يا رسول الله منهنجا وار گنڊيدار، چپ ٿلها، رنگ جو مشڪي، جسم جو متارو، اکيون ننڍيون، ڪوجهو آهيان، باقي سيرت ۾ تنهنجو صحابي آهيان. صورت منهنجي ته ناهي، صورت منهنجي هٿ ۾ به ناهي، منهنجو مهانڊو ۽ صورت ٺاهڻ وارو ڪير آ؟ ٻڌو پني عاقل جا مسلمانو، قرآن جا عاشقو، دين جا پروانو، سڄو ڏينهن هن محفل ۾ فيض القرآن حماديه جي طرفون واعظ ٻڌڻ وارو منهنجي دلبر نبي کي چئي ٿو، سائين! ستن گهرن جا دروازا کڙڪائي شاديء جو پيغام موڪليو آ، پر ڪوئي به صحابي مان کي پنهنجي نياڻي نٿو ڏي. جيڪي چوان ٿو ڏي، ڏسي ڪري چون ٿا، نه نه، تنهنجو مهانڊو سهڻو ناهي، اسان جون ڇوڪريون سهڻيون. يا رسول الله، ڪوئي مون کي نياڻي نه ٿو ڏي، پر منهنجو ڏوهه ته ڪونهي، منهنجو مهانڊو ماء جي پيٽ ۾ ڪنهن ٺاهيو؟ هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء. واهه جو لائوڊ کوليو اٿئي سيد شڪارپور تائين دعا ڪندو ويندس. ڇا ٿو فرمائي اما جي پيٽ ۾ توهان جا مهانڊا ۽ صورتون ڪير ٿو ٺاهي خلقا من بعد خلق في ظلمات ثلاث ٽن اونداهين ۾ ماء جي پيٽ جي اونداهي رحم جي اونداهي پردي جي اونداهي. ومن آياته خلق السماوات والارض واختلاف السنتڪم والوانڪم چي ٿو رنگ به مان ڏنا تمانء جسم جي کل کي ته ٻوليون به مان سيکاريومانء. ڪنهن کي پٽ ڄمي ٿو رنگ جو ڀورو، ڪنهن کي پٽ ڄمي رنگ جو سانورو. يا پٺاڻن وانگر پپو ڳاڙهو يا مشڪي صفا سوڍاني، اهي کل کي رنگ ڪين ڏنا. جهڙو الله مان کي رنگ ڏنو، مان ڇا ڪيان، مان کي ڪو نياڻي نٿو ڏي. نبي سائين جي آڏو روئي ٿو، سائين! جواني آ، گناهه کان بچان، تنهنجو صحابي آ، تون شادي ڪراء. نبي سائين کي چئي ٿو، تون شادي ڪراء. اهي رنگ الله سائين ٺاهيا آهن. ائين ڇورئي آ ته جيڏو به سينگار ڪر وري به اوڙهو ئي رنگ. او سائين محمد عيسيٰ سمي مان کي گهرايو هو مولانا ٽنڊي باگي بدين. هو اتي چيائين سائين اسان جي پاڙي ۾ هڪڙي همراهه ڪئي شادي. شاديء جي پهرين رات ته گهر واري. ميڪ اپ شيڪ اپ لڳل هوندو آ. بيوٽي پارلر تون سينگاريل هوندي آ نه. پهرين رات ته ڪنوار سهڻي هوندي آ نه هوندي آ. جنهن ڪئي آ ان کي خبر آ. اتي همراهه شاديء جي رات گذاري. شادي ٿي وئي، نڪاح ٿيو. هن رات گذاري، صبح سان حق ادائي ٿي، تڙ ٻڙ ڪيائين. زال به اٿي تڙ ڪيو. هن به نماز پڙهي، هي مسجد ۾ ويو. نماز پڙهي موٽي آيو، گهوٽ پنهنجي ڪمري ۾ پنهنجي زال کي نه پيو سڃاڻي. هيئن هٿ وجهي چيو، ادي مون واري مائي ڪاڏي وئي؟ چي نڀاڳا قهر ڪئي زال کي ادي. چي ڪير آ؟ چي مان ته آهيان تنهنجي زال. چي پوء رات ته ٻي هئي هاڻي ته ٻي ٿي لڳي. چي اها هئي ڪلهوڪي رات شاديء واري. اڄ جيڪو مائٽن کان الله حسن ڏنو آ اهو اڄ ظاهر ٿيو آ. سو تان به ائين موبائل تي فوٽون ڏسي پيء ماء کي چريو نه ڪجانء ته هتئون شادي ڪرائي. موبائل ۾ به ڇورن رنگ ڪيا ٿي. ها هڪڙي آمريڪا مون آئي آ ڪو ان کي وٺي ئي نٿو. رڙيون ٿي ڪري. ائين موبائل ۾ فوٽو ڏسي چريو نه ٿي ته هتون شادي ڪندم. ها هونء صفا ڍانبر جهڙو پر موبائل ۾ سهڻو ٿا ڏيکارين. تنهن جي ڪري نبي سائين فرمايو جيڪو شادي ڪري ته مائٽن ۾ ڪري ته ڊبل ثواب آ. مائٽي الله جي عرش سان ڳنڍيل آ. پٽ هيڏي ٿي نه اڳيون نبي. ڏسن ٿا جماعتي. مائٽي الله جي عرش سان ڳنڍيل آ، اتي دعا ڪندي آ، جيڪو رب مون کي جوڙي تون ان کي جوڙ، جيڪو مان کي ٽوڙي تون ان کي ٽوڙ. پوء الله سائين ان جي دعا قبول ٿو ڪري، تڏهن لو ميريج مولانا هلي ئي نٿي. گل شمعينا. پوء ڪورٽ تي نه زال کي مڙس جو منهن وڻي نه مڙس کي زال جو منهن وڻي. جيڪو پيء ماء جي دل ناراض ڪري گهرئون ڀڄي پسند جي شادي ڪري پيء ماء جي دل ڏکيل هجي اهو کٽندو؟ نه کٽندو. جنهن ماء پيء کي ناراض ڪيو اهو بد دعا لڳي هيس. الله جي رسول جو صحابي آ توجه ڪر 15 20 منٽ ساٿ ڏي ته سوا پنجين دعا ڪيان پوء نماز پڙهنداسي. مديني جي امير دلبر سائين کي چوي ٿو سهڻا توکي ڪوئي خالي نه موٽائيندو تون شفيق نبي آن مان کي شادي ته ڪراء. جاڳو ٿا هتي به جنهن جي شادي ناهي ٿيل مان دعا ٿو ڪيان سيد بخاري يا الله ڪندو هن سال ٿي ويندس آمين وري ڪراڙا ڪندا. اڙي جوان ڪيو هنن ته ڪئي آ. نعري تڪبير نعري تڪبير نعري تڪبير. هن ڪراڙن کي لڳي ٿو ٻي جو شونق آ. هاء هاء سبحان الله ته ڪر. قرآن جا عاشقو دين جا پروانو الله سڀني کي ڀاڳن ڀريون نصيب ڪرائي. الله جي نبي ان صحابي کي چيو پٽ گهٻراء نه توکي شادي ڪرايون ٿا منهنجي هٿ ۾ ناهي ڀلائي الله ڪندو. ڪير ڪندو؟ الله ڪندو پني آخر وارو مشرڪن جو پير هجين ها ته پٺي ٺپي چوين ها گهٻرائين ڇو ٿو مان جو پر هي مشرڪن جو پير ناهي ڪائنات جو سردار آ سڄي دنيا جا پير گڏا مان محمد پاڪ جي قدمن جي جتي ٿو گهور ڪري ڇڏان. الله اڪبر دلبر نبي منهنجو سهڻو نبي چوي ٿو ڪير ڀلائي ڪندو تڏهن ته ڀٽائي گهوٽ ٿو چئي جي ڀانئين جوڳي ٿيان ته رلي کڻي نه رل. جيڪي ڀٽائي کي مڃيندا آهن اهي سبحان الله چون. هڪ قرآن ٻڌ ٻيو وري ڀٽائي به ٻڌ سيد جي زبان مان جي ڀانئين جوڳي ٿيان ته رلي کڻي نه رل ويڙهي ويڳ وجود ۾ ڪر هيڪڙائيء جو حل ڀٽ جو شاهه لطيف چوي تون پاڻ آنگي عملو ڇو پنين پيناگن کان. الله ڪندو جنت ۾ به ڪو سائون جو دڪان کوليندي. پير قلندر شاهه ڀٽائي آهن ڪي ئي ڪوهه پري، سڏ نه انهن کي گهر نه انهن کان وڃ نه پنڻ لئه پنڌ ڪري، پنيا در نه پن متان پنندي پورائي نه پوئي، ڀٽ جو شاهه لطيف چوي نانء انهيء جو پن جيڪو ڏاتر ساري ڏيهه جو. فقط آگه ملندو سڀ ڪجهه ڌڻيء بادشاهه کان. نبي سائين جاچ ڪئي، ڪنهن جي گهر ڇوڪري ويٺي آ. ڊبلنگ گهٽ، ايڪو گهٽ، هڪڙو آواز رکي کول ته جيئن سمجهه ۾ اچي. الله جي حبيب جاچ ڪئي، چيو سائين هڪڙو صحابي آ جنهن جو نالو محمد آصف آ. ڇا نالو آ؟ محمد آصف نبي جو صحابي آ. سائين ان کي آهي به هڪڙي نياڻي. کجين جي باغن جو مالڪ آ. هي توهان وٽ به کجيون نظر ٿيون اچن. هي مان توهان جو علائقو کجين جو ڏسندو آهيان. مان تازو هن سال بيت الله جو حج پڙهي آيو آهيان، فرض ادا ڪري آيو آهيان. مان کي مڪو مدينو ٿو ياد اچي. مان مولانا فيض محمد کي چوان پيو، تنهنجو مدرسو هيڏو کجيون ڄڻ مڪو مدينو ٿو ياد اچي. الله جو قسم 40 ڏينهن مان مڪي پاڪ ۾ مديني ۾ 45 ڏينهن رهي آيم. مان جبل ابو قبيس تي واعظ ڪيو جتي نبي سين آڱر سان اشارو ڪيو چوڏهين جو چنڊ به ٻه ٽڪرا ٿي ويو. الله توکي به مڪو مدينو ڏيکاري. منهنجي دلبر نبي صلّي الله عليه وسلّم ان صحابيء جي لاء جاچ ڪئي. نبي سائين سڏ ٿو ڪريس، سعد هيڏي آ. جي سائين. وڃ هڪڙو زميندار صحابي آ، کجين جي باغن جو مالڪ آ، مديني جي ٻاهرون رهندو ٿي فلاڻي جاء تي وڃي در کڙڪائيس. مان محمد رسول الله جا سلام ڏيس ۽ چويس ته نبي سين موڪليو آ آصف تو وٽ ڇوڪري ويٺي آ نياڻي بالغ آ تنهنجي نياڻيء جو گهوٽ مصطفيٰ مان کي چونڊيو آ. قبول ڪر قبول ڪر ته نيڪا مديني واري سائينء کان پڙهايان. صحابي نبي سين کان موڪلائي ٻاهر نڪتو. جاڳو ٿا. ائين دل کي هٿ هڻي چئي ٿو، سعد! هيٺين سرڪار جو نياپو پوء کڻي وڃ، اول پنهنجي درخواست مٿين ڪورٽ ۾ داخل ڪر. هيڏي اسان کي ڪو وڏيرو چٺي لکي ڏي ته هل توکي نوڪري ڏيندئي فلاڻو آفيسر، وڏيري جي چٺيء تي ناز هوندو ته الله جو نالو ئي وسري ويندو. چٺيء تي ناز آ. صحابه جو ايمان ڪامل آ. ٻه رڪعتا نفل پڙهي الله کي ٿو چوي ان سرڪار کي جنهن جي در تي سپريم ڪورٽ ۽ هاء ڪورٽ جا جج به جهڪندا ٿي. اها ڪهڙي ڪورٽ آ؟ چئي ٿو قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء. وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير جيڪي قرآن وڻي هٿ مٿي ڪري چئو سبحان الله. صحابي چئي ٿو منهنجا منهنجا رب هن ڇوڪري جي دل به تنهنجي هٿ ۾، منهنجي سهري جي دل به تنهنجي هٿ ۾، نياپو نبي جو کڻان ٿو پر رب ڪم تون ڪجانء. جيستائين هوڏو ڪم نه ٿئي هيڏو به نه ٿيندو. صحابي پهتو، در کڙڪائين. اندريون آواز آيو، من دق الباب، ڪير آ دروازي تي؟ هن جواب ڏنو، ادا مان فلاڻو صاحب يا سعد نالي، ادا نڪري آ، مٺي محمد جو نياپو آيو ٿي. اها ڇوڪري ڪنوار، اها وري گهر ۾ ٻوهاري پئي ڏي. ان جو نبي سائين جو نالو ٻڌو ته پيء کي چيائين، ابا جلدي وڃ محبوب جو نياپو آ. ڪتاب لکن ٿا، مڪي مديني جون ڇوڪريون به نبي سائين جو وڏو حياء ڪنديون هيون. هاڻي وري مايون نڀاڳيون آذان ملي به ٿي ٽي وي نٿي بند ڪن موبائل نٿي اي فلم هلي ته ڇڏيس اڙي آذان آئي آ مٿي تي رو به نٿيون رکن هنن ۾ حيات ڏس نياڻين کي بابا جلدي وڃ آصف نالي صاحب نڪري آيو السلام عليڪم وعليڪم سلام ادا ڪيئن آيو آن چي نبي سائين توکي سلام ڏنا. حضور جا سلام اکين تي. ادا تو وٽ نياڻي ويٺي آ، نبي سائين منهنجي چونڊ ڪئي آ، گهوٽ مان کي نبي سائين چونڊيو آ، جي راضي آن ته حضور کي ٻڌايان نڪاح جي تياري ڪيون. صحابي چئي ٿو منهنجي پيرن مون زمين نڪري وئي. مان پريشان ٿي ويم، ڇو ته جي ها ٿو ڪيان ته نياڻي ٿي ياد اچي ته منهنجي نياڻي رنگ جي سهڻي، جيڪو نبي گهوٽ موڪليو، وار گنڊيدار، چپ ٿلها، رنگ جو مشڪي، اکيون ننڍيون، جسم جو متارو، الائي جوڙي هلي سگهي الائي نه، الائي رشتو ڪامياب وڃي الائي نه. جي نه ٿو ڪيان ته پوء سرڪار مدينه ناراض ٿيندو، جي نبي ناراض ته پوء الله به ناراض، تڏهن ته مولانا شاهد عمران عارفي چوندو آهي نه، شاهد اس پي هوا گي ڪلام خدا، زيارت ڪر قرآن the, شاهد اس پي هوا گي ڪلام خدا، مصطفيٰ ڪي رضا گي خدا ڪي رضا، مصطفيٰ ڪي رضا گي خدا ڪي رضا، اپني محبوب سي رب ني فرما ديا جو تمهارا نهي وو همارا نهي. هاڻي ڪيئن ڪيان؟ هن گهوٽ کي چيائين تون وڃ نبي سائين ڏي مان پاڻ اچان ٿو. اهڙي خيال ڪر. گهوٽ موٽي آيو، چئي ٿو منهنجي دل هلي پئي ته الائي اها به مائي ملندي الائي نه ملندي. دل هلي ٿي. نبي سائين ڏي پهتو، سائينء فرمايو، ڇا ٿيو؟ چيسين، ان صحابي چپ ٿي ويو. نه نه ڪئين نه ها ڪئين، چي تون وڃ مان سائينء ڏي اچان ٿو. هيڏ تڪ، نبي سائين ڇا ٿو چيس، گهٻراء نه، الله ڀلائي ڪندو. ۽ اڄوڪا وري ڇا ٿا چون، گهٻرائين ڇو ٿو، مان جو ويٺو آهيان. مشرڪ مان جو ويٺو آ، مان ڇو ٿو ڪرين، مان شيطان ڪئي آ. اسان جا هاليجي وارا مرشد، اسان جا امروٽي مرشد، اسان بخاري سيد، ڪنهن کي تعويذ لکي ڏينداسين، دعا ڌاڳو چونداسين، اسان کي ڪجهه ناهي، سڀ ڪجهه الله جي هٿ ۾ آ. ايتري ۾ آصف چئي ٿو، مان گهر جو ويم ته نياڻي ٿي چئي، بابا نبي سائين جو ڪهڙو نياپو آ؟ صحابي ٿو چئي، او منهنجي نياڻي، ڳالهه وڏي ٿي وئي آ، تنهنجو گهوٽ نبي سائين چونڊيو آ. وار گنڊيدار، چپ ٿلها، رنگ جو مشڪي، اکيون ننڍيون، جسم جو متارو. مان ڇا ڪيان؟ جوڙي الائي هلي سگهندي الائي نه، تون قبول ڪندين الائي نه، امتحان ۾ آ، نه به نٿو ڪري سگهان. هيڏي تڪجانء. ان نوجوان ڇوڪري جي اکين مان پاڻي وهي آيو. رني، او بابا! جهڙو به آ منهنجو مڙس مٺي محمد موڪليو آ. بابا هن نالي جي لڄ ڪجانء. بابا جهڙو به آ، جهڙو به آ مون کي قبول آ، قبول آ، قبول آ. مان مڙس کي نه ٿي ڏسان، جنهن محمد جو نالو کڻي آيو آ، ان نالي جي لڄ ٿي ڪيان. ڇو ته اهو نالو الله پنهنجي نالي سان گڏ لکايو آ، لا اله الا الله. محمد رسول الله تڏهن ته ڪنهن عاشق چيو نه مولانا رب ڪا پيارا نام محمد سب سي پيارا نام محمد چاند سي روشن نام محمد دودھ سي ستھرا نام محمد آنک ڪا تارا نام محمد شهد سي ميٺا نام محمد تڪبير ۾ ڪلمي ۾ نمازو ۾ اذانو ۾ هي نام الاهي سي ملا نام محمد. هن يار کي ٻه ٽي ڏينهن کڻي وڃان پاڻ سان. الله قبول فرمائي. اک مان ڏي ڪر آخري ڳالهيون. صحابيء کي چوي ٿي نياڻي بابا جلدي وڃ متان نبي ناراض نه ٿي وڃي. صحابي جلدي آيو، يا رسول الله منهنجي نياڻي قبول ڪيو. چي فرمايو نياڻي ڇا ٿي چوي؟ تيسين نياڻي ٿي چوي، ڪنهن کي مڙس ابي ڳولي ڏنو، ڪنهن کي چاچي ڳولي ڏنو، ڪنهن کي مامي ڳولي ڏنو. مان اها عورت آن جو قيامت تائين فخر ڪيان، منهنجو مڙس مديني واري سائينء چونڊيو. هي الله اڪبر. گهوٽ به خوش ٿيو. ثريا ته نڪاح پڙهايان. سعد ويٺو، نبي سائين فرمايو، نڪاح کان اڳ ۾ حق مهر ڏبو آ. مان به 77 نڪاح پڙهايا آهن پنهنجي خانپور ۾. منهنجو بابو به پڙهائيندو هو، مولانا سيد عبدالغفور شاهه بخاري. اوهان جي پني عاقل ۾ ٽي سال منهنجو بابو رهي ويو آ. هتي لوڙهي واري مدرسي ۾ پڙهائي ويو آ. الحمدلله هاڻي به زنده آهي. 76 سال عمر ٿس. بابو مدرسي ۾ بخاري شريف پڙهائيندو آ. هن سال منهنجي مدرسي مان به ڇهه عالم نڪتا آهن. 12 قرآن مجيد جا حافظ نڪتا آهن. انهن جو دستار بندي مان جلسو رکيو آ 23 فيبروري. دعا ڪيو الله انهن کي ڪامياب ڪري. اک مان ڏيکيو 77 نڪاح پڙهايا آهن. هڪڙي نڪاح ۾ مان کي ڏاڍي کل آئي. مان گهوٽ کي چيم حق مهر ڇا ڏيندين؟ چيسين اڌ ٻڪري. چي اڌ ٻڪري، مان چيو ڇورا زال کي سڄي ٻڪري ڏي نه، چيسين ٻه ٽنگون منهنجون ٻه مائيء جون. مان چيو تون کسي ويندين. اسرار، هن دور ۾ حق گهٽ ۾ گهٽ 10,000 هجن 15,000 حق مهر. چيسين شاهه صاحب توکي ڪهڙي خبر، ٻروچ هو، چي منهنجي ٻڪري به پليل آ. نبي سائين فرمايو، پٽ سعد، چي جي سائين. رات وري اسرار جي ڳوٺ ۾ واعظ آ. ائين نه؟ ڪهڙو ڳوٺ آ، نالو ڇا آهي؟ ها ڳوٺ حسين ڪلور. سبحان الله، رات اتي جلسو آ. ويجهو ويجهو هن جو به قرض آهي، اهو به لاهينداسين گڏي. قرآن جا عاشقو دين جا پروانو مديني وارو سائين منهنجو دلبر نبي چو صلي الله عليه وسلم سائين فرمايو پٽ سعد حق مهر ته ڏي. اکين مون پاڻي وهي آيو چي ٿو يا رسول الله ابو به ڪافر آ امان به ڪافر آ مون کي گهرئون ڪڍي ڇڏيو اٿئون هڪ جوڙي ۾ غريب آهيان ۽ مسڪين آهيان تنهنجي محبت ۾ ٻني ٻارو ڇڏي آيم. مال ملڪت ڇڏي آيم. اڙي تون هڪڙي ٻاچڪي تي پنهنجو ايمان وڃائيندو آن منهنجي نبي جا صحابه حضرت مصعب جهڙا حضرت مصعب ته گهر واري به ڏني ٻچا ٻار ڏنئين محمد جو ڪلمو نه ڇڏيائين. حضرت مصعب کي ته قميص به لاٿئون، ڪانچ ۾ سٿڻ ۾ هٿ وڌئون، اها به اسان جي آ. حضرت مصعب چيو، ڪپڙا ڏيندم پر محمد جي محبت نه ڏيندم. ڀيڻ کي رحم آيو، گاهه وارو ڪپڙو ڏنائون حضرت مصعب کي. اهو گاهه وارو ڪپڙو ويڙهي پنهنجي اوگهڙ کي ٻڌي نبي سائين جي محبت ۾ پٺيء ننگو ويٺو. ڏينهن ۾ وڳو لائيندو هو حضرت مصعب. الله سائين رحمت ڪري مولانا محمد عيسيٰ ٽاوري جي قبر تي. مان کي هڪ دفعي عجيب ڳالهه ٿو ڪري سائين محمد عيسيٰ ٽاوري پيو چئي مان کي ننڊ ۾ ديدار ٿيو هڪڙي شخص مان کي چيو هلو مديني ۾ توکي مديني وارو سائين سڏي ٿو. اها سائين محمد عيسيٰ هاڻي وفات ڪري ويو آ. جيئري اسان جي هڪڙي بزرگ کي ڳالهه ٻڌايائين، چي ته ننڊ ۾ مان ڏٺو ته حضور صلي الله عليه وسلم ستا پيا آهن. نبي سائين ابوبڪر صديق جي جهول ۾ مٿو آ ۽ پير نبي سائين جا حضرت سائين حماد الله هاليجوي جي جهول ۾. چي مان ننڊ ۾ ڏٺو سائين حماد الله هاليجوي اوهان جي پاڙي جا پير نبي سائين کي زور ٿو ڏي. ۽ حضور سائين مان کي چيو پٽ محمد عيسيٰ جنهن مصعب صحابي جو تون واقعو ٻڌائيندو آهين نه ديدار ڪر اهو هي صحابي ٿي. الله اڪبر اسان جي علماء ديوبند کي نبي ننڊ ۾ ديدار ڪرايا. وري نبي سائين فرمايو پٽ مصعب چي جي سائين تو جو واقعو جيڪو تقرير ۾ مولوي عيسيٰ ٽاوري بيان ڪندو آهي اهو اهو ٿي ديدار ڪر. چي مان ننڊ ۾ نبي جو به ديدار ڪيو ته حضرت مصعب جو به ديدار. آخري ڳالهيون توجه ڪيو. صحابه سڀ ڪجهه ڇڏي آيا، حضرت سعد ٿو چئي سائين کيسا خالي آهن ڪجهه به ناهي. اسان جهڙو مولوي هجي ها ته چوي ها اٿي بابا شادي به مان ڪرايان، حق مهر به مان ڏيان، ڏاجو به مان ڏيان، اسان ڪاوڙجي وڃون ها پر مديني واري سائينء جهڙو ڪو شفيق ته ڏيکار. چي ٿو مصعب گهٻراء نه، چي ٿو سعد گهٻراء نه، پئسا ڪونهن ئي، توکي اسان ٿا شادي ڪرايون. پاڻ اعلان ڪيون، آء ڪو صحابي جيڪو حضرت مصعب کي ڏاجي جا پئسا ڏي، حق مهر جا پئسا ڏي. ڪتاب لکندا سيرت جا سخي صحابي حضرت عثمان اٿي بيٺو. حضرت عثمان وڏو سخي آهي. يا رسول الله! 700 درهم ڏيانس ٿو، وڃي ڏاجو به وٺي، گهر واريء جو گهر به ٺاهرائي، حضرت سعد کي چئو حق مهر به ڏي، جي پئسا ختم ٿين ته وري مان کان ٻيهر وٺي. بدبخت ماڻهو سهڻي عثمان کي گاريون ٿا ڏين. خدا قبر ۾ شڪل نه ڦيراوئي. حضرت عثمان اهو سخي آ جو علي سائين جي بي بي فاطمه جي حق مهر به سهڻي عثمان ڏني آ. صحابي پئسا کڻي مديني ۾ هوڪا ٿو ڏي، واهه جو نبي آ، گهر واري به وٺي ڏنئي، ڏاجو به وٺي ڏنئي، گهر به ٺهرائي ڏنئي، مديني جي بازار ۾ پهتو، توجه ڪر ايمان تازو ٿيندئي، هي ڏاجو ٿو وٺي، هن جي ڪن تي آواز آيو، حي علي الجهاد، حي علي الجهاد. اچو جنگ احد تيار آ. پني عاقل وارو ٻڌو ٻڌو ضلعي سکر وارو توکي پنج دفعا الله سڏ ٿو ڪري حي علي الصلاه حي علي الصلاه تون چانهه جو ڪوپ نٿو ڇڏين نماز تي نٿو اچين موبائل تي حرڪت ڪرين ٿو نماز تي نٿو اچين تون يارن جي محفل ۾ فجر ظهر عصر مغرب نٿو پڙهين عشاء نٿو پڙهين ڏس صحابه جو ايمان شاديء جا شوق وسري ويا. پئسا هٿ ۾ هن دڪان تي زال جو ڏاجو ٿو وٺي. چويس ٿو بيهه بيهه، ڏاجي کي ڇڏ، جي جيئرا هونداسي ته شادي ڪنداسي. هيڏو محمد پاڪ اعلان ڪيو آ جنگ احد تيار آ، اول شهادت جو شوق ٿو کنيو وڃي. قسم ٿي الله جو قسمت سان ڇوڪري ملي قسمت سان ڏاجي جا پيسا مليا غريب مسڪين چئي ٿو شادي زنده هونداسين ته ڪنداسين شهادت اڳ ۾ آ. اهي ساڳيا پيسا کڻي دڪاندار کي چئي ٿو تلوار ڏي، تير ڏي، ڪمان ڏي، خنجر ڏي. سڀ هٿيار وٺي چئي ٿو بقايا پيسن مان وري مان کي چادر به ڏي. چادر ڇو ٿو ڪرين؟ چي يار هيئن ويندم جيڪڏهن هٿيار پائي نبي سائين جي نظر پوندي چوندو پٽ سعد تون موٽي وڃ ڇو ته تنهنجي شادي تيار آ ٻي جنگ ۾ اچجانء ان ڪري پاڻ کي ڇپائي وڃان. هيئن هيئن چادر ويڙهي منهن ڍڪي رڳو اکيون ظاهر. لڪي ڪري وڃان متان نبي سائين مان کي موٽائي نه ڇڏي. هٿيار پائي پاڻ کي لڪائي ڳنڍ ٻڌي جنگ احد جي پويون جبل جي پويون بيٺو آ. ڏسي ٿو نبي سائين صحابه جون صفون ٿو سڌيون ڪري. چئي ٿو مصعب به او سعد به جنگ شروع ٿئي پوء وڃجانء متان ڪو صحابي توکي سڃاڻي نه. لڪي بيٺو آ. جان جو جنگ شروع ٿي، وچ جنگ ۾ لٿو، ايڏي لڙائي ڪيائين، ايڏي لڙائي ڪيائين، وار گنڊيدار، چپ ٿلها، رنگ جو مشڪي صحابي، ايڏي لڙائي ڪيائين، سيرت صحابه جا ڪتاب ٿا لکن، حضرت علي ٿو چوي، اسان کي ائين پيو لڳي ڄڻ آسمان مان ڪو غيبي ملائڪ لٿو آ. ائين سسيون لاهي ڇڏيائين ڪافرن جون، جڏهن ڪري پيو، شايد تاليء ڌڪ تلوارن جا لڳس، ڪلما پڙهندي الله کي پيارو ٿي ويو. ڪنوار هتي ويٺي آ، گهوٽ ويو رب ڏي. نبي انتظار ۾ آ ته ڏاجو وٺڻ ويو آ. الله اڪبر الله اڪبر. اسان نبي جي سڏ تي نه ٿا اچون، اسان حضور کي ناراض ٿا ڪيون. صحابه جي زندگي ڏسو، نبي صلي الله عليه وسلم فرمايو، منهنجي شهيدن جا جنازا کڻي اچو ته مان محمد آخري ديدار ڪيان. حضرت علي ٿو چئي، يا رسول الله، هڪڙو جنازو عجيب آ، الائي ملائڪ آ الائي ڪير آ، ڇو علي؟ چيسين چادر پاتل اٿس، منهن ڍڪيل اٿس، پر رت ۾ سڄي جنگ جي شهيدن مان وڌيڪ خوشبو ان جي رت ۾ آ. پاڻ فرمايائون، ڪير آ؟ چيسين الائي ڪير آ، اسان صحابي نه ٿا سڃاڻون. فرمايو، حاضري وٺو، حاضري وٺو، حاضري ورتائون. حاضري ۾ ڏسو ڪير آ؟ نبي سائين فرمايو، کڻي اچو جنازو منهنجي جهول ۾ رکو. الله اڪبر. الله اڪبر پني عاقل وارو مان قربان وڃان سعد جي ڀاڳن تان جو مٺي محمد جي جهول ۾ ستو پيو آ. حضرت علي کي چئين علي ڳنڍ ته کوليس. علي چادر جي ڳنڍ جو کولي ته نبي سائين کان رڙيون نڪري ويون. هي ته منهنجو سادڙو صحابي شڪل جو ڪوجهو حضرت سعد آ. پاڻ فرمايو، سعد! تون ته زال جو ڏاجو وٺڻ وئين، ڪابينو حق مهر گهر ٺهرائڻ وئين. نبي سائين فرمايو، علي کيسو ته چيڪ ڪريس. هيئن کيسي کي چيڪ ڪن ته بقايا پئسا پيا آهن ۽ هڪ تحرير لکل آ. علي کي فرمايو، ٻڌاء ڇا لکل آ؟ يا رسول الله لکيو اٿئين ته هي پئسا حضرت عثمان جي امانت آ، ان کي واپس ڪجو ۽ عثمان کي چئجو ته مان کي بخشي ڇڏي. حضرت عثمان کي چئجو ته مان کي بخشي ڇڏي، تون ته پئسا ڏنا شاديء جي ڏاجي جي لاء، پر عثمان مون کي شاديء کان وڌيڪ شهادت جو شوق ٿي ويو، تون جن پئسن مان مان هٿيار ورتا، مان کي معاف ڪجانء، مون کي معاف ڪجانء. حضرت عثمان ٿو چئي منهنجي اکين مان پاڻي اچي ويو. حضرت عثمان رنو، يا رسول الله منهنجا ڀاڳ ڀلا جو حضرت سعد شهادت ماڻي ويو پر جهاد جيڪو ڪري ويو عثمان جي پئسن تي جهاد ڪري ويو. عثمان جي رقم مان هٿيار وٺي جهاد ڪري ويو. هي ته خالي کيسن وارو هڪڙو روپيو به نه هوندو هو حضرت سعد وٽ گهرئون پي مان ڪڍي ڇڏيوس. هي منهنجي پئسن تي الحمدلله جهاد به ڪري ويو. الله ڏي پهچي ويو. پنو عاقل وارو الله توهان جا ڳوڙها قبول ڪري. آخري ڳالهه ٻڌو مان دعا گهران. 5 لڳي 20 منٽ ٿي ويا آهن. محبت ۾ اڌ ڪلاڪ کان مٿي هلي ويو آهيان. نبي صلي الله عليه وسلم هيئن جو جهول ۾ ڏسن ته روئن پيا. او پني عاقل جا مسلمانو منهنجو محمد روئي پيو ته الله جو عرش لڏي ويو. سيد حبيب الله شاھ روئي توهان روئو ايمان تازو ٿئي پر مديني ۾ منهنجو محمد روئيندو هو ته الله جو عرش لڏي ويندو هو. الله فرمائي جبريل جي رب جليل وڃ منهنجي سهڻي کي ته پرچاء ڇو ته منهنجو يتيم نبي آ بابو عبدالله ڪونهيس جيڪو پرچائيس مان يتيم پيدا ڪيومانس. ڇهن سالن جو معصوم هو ته مان اما آمنه به کسي وتي مانس، اٺن سالن جو هو ته ڏاڏو به کسي وتو مانس. منهنجي محمد کي ڪو سڪو ڀاء ڪونهي، ڪا سڪي ڀيڻ ڪونهي جيڪا پرچائي. بس منهنجي سهڻي کي چئو ته منهنجا محبوب نظر ته مٿي ڪر. نبي سائين نظر مٿي ڪئي. الله آسمان کي چيو پردا کڻي ڇڏ. پردا کڻي ڇڏين. الله جنت کي چيو جنت پردا کڻ ته مان محمد کي پنهنجي يار جو ديدار ڪرايان. هيئن نبي صلي الله عليه وسلم مٿي نظر ڪئي، حضور مٿي ڏسي ته مسڪرائي، پنهنجي يار کي ڏسي ته روئي. صحابه چيو سين هي ڪهڙو منظر آ، جهول ۾ ڏسو ٿا ته روئو ٿا، مٿي ڏسو ته کلو ٿا، مسڪرايو ٿا. پاڻ فرمايو ڇو نه مسڪرايان، جهول ۾ پنهنجي يار جي جدائي ۾ روئان ٿو، مٿي ڏسان ٿو ته منهنجو سعد جنت ۾ پهچي ويو آ. 72 حوران سينگاريل منهنجي سعد کي ڀاڪر پائي بيٺيون، هر هڪ چئي ٿي اسان جو گهوٽ اچي ويو. اسان جو گهوٽ اچي ويو، اچي ويو. مسڪرايان ٿو ته سعد مون کي شادي جا ايلاز پيو ڪرين، تنهنجي ڪنوار هتي نصيب ۾ نه هئي، توکي رب جنت جي 72 حورن سان نڪاح ڪرايو. اڄ عهد ڪيو انشاء الله جيئن صحابه ڪرام قرباني ڏني آ، ائين اسان به حي علي الصلوة جي سڏ تي معراج واري تحفي جو قدر ڪري پنج وقت نماز پڙهنداسين. اسان به الله الله جي رسول جي دين کي آباد ڪنداسين، مسجدون مدرسا آباد ڪنداسين، مولانا فيض محمد جا هٿ مضبوط ڪنداسين، هن اداري کي آباد ڪنداسين. الله منهنجو ٻڌائڻ قبول فرمائي، الله توهان جو ويهڻ قبول فرمائي، الله هي گنهگار سيد جا ٽوٽا ڦوٽا ڳوڙها قبول فرمائي. منهنجا مولا مولانا فيض محمد صاحب سان جنهن هن جلسي ۾ تعاون ڪيو، الله انهن جي تعاون کي قبول فرمائي. جن ٻچڙن قرآن پورو ڪيو دستار بندي ٿي الله انهن کي به قرآن جو حافظ عالم بڻائي قرآن کي ياد رکڻ جي توفيق نصيب فرمائي هن جلسي ۾ رب سائين جن به تعاون ڪيو مالي جاني انهن جو خير قبول فرمائي انتظاميه پوليس وارن به تعاون ڪيو الله انهن جي به مالي جاني حفاظت فرمائي جن سهڻو لائوڊ هلايو ان جي لائوڊ کي قبول فرمائي جن به دوستن سنگتين پاڙي وارن هن جلسي ۾ تعاون ڪيو الله انهن کي قرضن ۽ مرضن کون بچاء يا الله يا الله اسان کي گهرڻ نٿو اچي اڻ گهريو نصيب فرماء ڀائو اسرار آزاد هتي پلاٽنگ ڪئي آ دعا گهرائي آ الله ان جي روزي حق حلال ۾ برڪت فرماء منهنجا الله منهنجا رب سائين هن مدرسي مسجد جون جيڪي رهيل ضرورتون اهي آسان فرماء هتي پڙهائڻ واري استاد جي محنت قبول فرماء طالبن جي سيني ۾ قرآن جو نور نصيب فرماء. يا الله هي قرآن اسان کي قبر ۾ قيامت ۾ محشر ۾ شفاعت جو ذريعو فرماء. مان کون وڌيڪ هي پرهيزگار ويٺا تي هولو سمو چاچڙ جي ڳوٺ کون جماعت آئي آ ٻين ڳوٺن کون جماعتي آيا آهن اڇين ڏاڙهين سان ويٺا آهن مان سڀني ۾ گنهگار آن الله اڇي ڏاڙهي واري کون تون حياء ڪندو آن هنن جي صدقي معصوم ٻارن جي صدقي مون کي به معاف فرماء هنن کي به معاف فرماء. آخري وقت هجي ايمان ڪامل سان، احسان ڪامل سان، اسلام ڪامل سان اسان جو خاتمو ڪلمي ايمان سان نصيب فرماء. هن نوجوان عالم دين سڄو ڏينهن اسٽيج سيڪريٽري جا فرائض انجام ڏنا هن جون به جائز حاجتون پوريون فرماء. ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم اجمعين ثم اجمعين برحمتک يا. الله سائين بيمارن کي شفا ڏي. الله سائين بيمارن کي شفا ڏي. ڀائو عبدالسلام صديقي اوهان جي پروگرام کي لائيو هلايو الله هنن سوشل ميڊيا جي ساٿي جي محنت به قبول فرمائي قرضن مرضن کون بچائي جيڪي گهر ۾ اسپتال ۾ بيمارن شفا عطا فرماء اجمعين ثم اجمعين.